باتي رمضان إيجاتو يا رب نونجه يا رب نونجه جشاتو جيني لفخيني أما در إيداتي باني لا يرامتي فلا خيناني متي دنديتي خيناني متي شيطان هنا ميتيتو تراوي نجيان أكسلانو شيطان ربي النراهينان تاني يبرو ربي شيطان دار قلك فمه كده قلك كده قلك أكم تان يارسخون آدم جنة باسه نس أكتشت تندجان نقول سلاف ديم أكم تان درون نما كلتي خرورة إيدا خاية جيسة فيتا جيسة جرا إيدا ترى إيسا تينغونا كاردي قوتة جنا دافترو قوتة جيسة جرا كم جتا أكم جتا بيه كم تان بيه أكم تان حبولتي كابو أبا مناتو درو سفينا بيه جرا جارسون قافة قبرون تربي سجودا شيطان لقيزي قبرون تربي رمضان خنا خيسا في قيزي برا سجودا قياتا كوني بويجا شيطان نقول نبي موسى مالتو سيبوچي سي شيطان جنان أمر ابن آدم بالسجود فسجد فله الجنة علمنا ما سجود صلاة أجج ربي فرجت أجج ما أجج فرت جنة ربي را فرت أنا مو أجج جديد عذاب فرت أنا نبوچي ساجي جنان أكسانا لا تسجود ما تتدي بآدم سجودي جنان جرا ساتي فون سجود قبري ساتي سجودا هيجي دوف كلامي جارسي كرام مرته عذاب كرام مرته قبروت ربي جيجيرودا مرندو چيمتو قبا اجنو قبا مسيسا قبا مسيسا ساسني بوتمودا اردي ريدا تراي روبان شباب نخينيا ايسا دابچوتا دبري خينيا ايسا دابچوتا وري كيسا نقط وري نارا حدد وريني دي ميفت الرئيس دابچوتا بكتمي دي دي سونا ولي خرورسن بكتمي ولي ولا جرد ورمضان خنا خيس لفعن انا كنا جنبنا كلتي نفسي سجل الشيطان ربنا جانوا باسوي امين جاي بنت الله امين المودل تل باقم دا الرئيس وروديم تبيتات مي بالبلا يسي خيس لاري حلقن دانا ما ترباتا ما دغولو نلتو ما تكرشي دي جولت يا جرخي يا امه نبي نمو قدلت ماسكين مال تنفيد دي بيجي غير بره جولت ينيارغو يا ايانا قدولا خنان والله ربي نتفرني بكمل دابته ناموس يسين نبي يا جرخي ناموس دين النبي جولت